أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مشق. درس. دال زبرد. را زبر. در. سين زبرس. درس. ودع. واو زبر و. دال زبرد. ود. عين زبرع. ودع. عبد. عين زبرع. با زبرب. عب. دال زبرد. عبد. كسب. كاف زبرك. سين زبرس. كس. با زبرب. كسب. دخل. دال زبرد. خا زبرخ. دخ. لام زبرل. دخل. بلغ. با زبرب. لام زبرل. بل. غين زبرغ. بلغ. وجد. واو زبرو. جيم زبرج. وج. دال زبرد. وجد. سجد. سين زبرس. جيم زبرج. سج. دال زبرد. سجد.